ብቻ ሳይሆን ለሁም ለነሱ ወንዞች አላቸው አላህ እርሻዎች ከስራቸው ወንዞች ቢፈስበት አላህ ኻሊ ደሞ ትራንዚት ሀገር አይደለም ዘላለም ነው አላህ ሱብሃነሁ ወተዓላ እነዚህ እኮ ሰዎች እነማናቸው ታቋቸው አላችሁ አላህ የወደድኳቸው የወደዱኝ ትልቅ ድል የተጎናጸፉም እነዚህ ናቸው አላህ ሱብሃነሁ ወተዓላ ታዲያ አሉ የሲዲቂኖች ትልቅ مرتبه ላይ አሉት ማናቸው አቡበክር ሲዲቅ ናቸው ረዲየላሁ ሐዲሱን የመጀመሪያ ሐዲስ የሚያወሩት ሰይድና አቡበክር ሲዲቅ ናቸው ረዲየላሁ አንሁ አንቱ ያ ረሱላችን ሰለላሁ አደራችሁን አደራችሁን ቢስድቂ እነተኛ ከመሆን እንደ እነተኛ ተናጋሪ ይሁን እንደ ሁሉ ነገራችሁ እነት ይሁን ማለት ነው አላህ ያርግልና አሜን እነት እኮ አሉ ኸይር ስራ ጋር ነው ኸይር ስራ ደግሞ እነዚህ ሁለቱ ሲፋዎች የጀነት ናቸው አሉ የጀነት አላህ ይበለን ወያኩም አደራችሁን ውሸታም ውሸታምነት ዋሾነት የሙእሚን ባህሪ የሙስሊም ባህሪ አይደለም ውሸታምነት እኮ ከጥመት ጋር ነው አሉ ጥመት ደግሞ ወደ እሳት ነው አሉ ወደ እሳት ነው የሚመራው ሌላ ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም ተጠየቁ የጀነት ስራ ምንድነው አሏቸው የጀነት ስራ ምንድነው ሰው ሁላ ጀነት የሚፈልጋል ስራው ነው አሉ ጀነት የሚያስገባው አስሲድቁ እነተኛነት ነው አሉ ያ አይሁል ለዲና አመኑ ተቁላህ እናንተ ሙእሚኖች አላህን ፍሩ አላህን ፈኩኑ ማዕ ሳዲቂን እነተኛ ከሆኑ ሰዎች አላህ ጋር ከእነተኞች ጋር ሁኑ ይላል አላህ ሱብሃነሁ ወተዓላ እነት መናገር እነተኛ መሆን ከኸይር ስራ ጋር ነው እንደው ከኸይር ስራ ጋር ነው ሰው ልጅ ደግሞ ኸይረኛ ከሆነ ለሁሉ ጥሩ ከሆነ አሉ አሚና ሰላም ያገኛል አሉ ሲለው ለሰው ጥሩ መጥፎ የሚሆን ሰው ነው እንጂ ከሰው ጋር ጠበቃ ያስፈልገዋል አያስፈልገውማ ጥሩ የሆነ ሰው ለማንኛውም ሰው ጥሩ የሆነ ሰው ምን ያስፈልገዋል ሰይድና ዑመር ጋር መጡ ከሌላ ሀገር የታሉ ንጉሶቻችሁ አሏት ንጉሳችሁ የታለ ሲባል ዑመር አለሙላ የሚንቀጠቅጥላቸው ናቸው ቆይ አሳይሃለሁ ይላቸዋል ቤተ መንግስት እየፈለገ ነው ከዛ በኋላ ሲፈልግ አሸዋ ላይ ተይቶ አያቸዋል አሸዋ ላይ ተይዞ ምንድነው አለ ያው የኛ አሚራችን ይሄ ነው አላሁ አክበር አደልተ ፈስተራህተ አላቸዋል ዱንያ ላይ ያለ ፍትህ ስላሰፈን ጋር ራሃ ጋር ዱንያ ላይ ምራሃ ገኛሉ ሱብሃነሁ ወተዓላ ለዚህ ነው እነተኛ ተናጋሪ ከኸይር ነው አሉ ለሁሉ ጥሩ የሆነ ሰው ደግሞ አሉ አማን አለው አሉ በዱንያ ማማን በአኺራ ማማን አላህ አማን ይበለና አሚን ወኢዛ አሚና አምን ካገኘ ዱንያ አኺራ ላይ دخل الجنه ጥርጥር የለውም አሉ ጀነት ገባሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማ عمل النار الله يطبقن ሰውን ጀሃነም የሚዳርግ ስራ ምንድነው አሉ አንደኛ ዋሾነት ነው ምረሱ ውሸታምነት ነው ውሸታም አላህ በሲፋውም በንግግሩም ዋሾ አይወድም አሉ ሱብሃነሁ ወተዓላ اذا كذب العبد فجرا ሲዋሽ እኮ ይጠማላሉ አላህ ይጠብቀን ወኢዛ ፈጀራ ከፈራ እንደው ባሪያ ደሞ ሲጠማሉ አላህ የሰጠውን ጸጋ ይክዳላሉ አላህ ሰጠኝ አይልማም እኔ ነኝ ያገኘሁት በልፋቴ ይላል አላህ የሰጠውን ጸጋ ይክዳላሉ ቃሩን እኮ የሰጠው ማን አላህ ማን የሰጠህ አላህ ነው የሰጠህ ወብተጊ فيما آتاك الله الدار الآخرة የሰጠህ አላህ ነውና በሰጠህ ነገር አኺራን ግዛበት አኺራ ገባ ولا تنس نصيبك من الدنيا دنيا لا يميالهن فانت اندات رزا واحسن كما احسن الله اليك اهن يوالله الله ننا طروا ارسلوا آية لابو الله ارسلتهم إنما أوتيته على علم عندي كفر الله بزدت وزقا كفر سبحانه وتعالى الله يتبقى باري عالو تمتن سيمت تمتن سيدان الله يزدت وزقا يكدال سبحانه وإذا كفر አላህ የሰጠውን ጸጋ ሲከፍራሉ ሲክድ መካድ ማለት ነው ካፊሩ ካፊር የተባለው ኮለምዶን ስለሚክድ ነው ስለካደ ነው አላህንም ክዷል አላህ የሰጠውን ጸጋ አልሰጠኝም ብሎ ክዷል ዛሬ ሙስሊሙ እኛ ሙስሊሞች ምንባል ሰዎች እንደዛ ሲፋ ነው ያለብን አሉ ሱብሃነሁ አላህ ሰጠኝ የሚል የለም አሉ አላህ ነው ያደረገልኝ አላህ ነው ያኖረኝ ያለው ሚስ የሰጠኝ አላህ ነው ልጅ የሰጠኝ ማን ነው አላህ ጉልበቴ ነው ልባል ብልሃቴ ነው ዶክተር ምናምን ጋር ሄጄ ነው እኮ እንደዚህ አለ ላ ኢላሃ ኢላላህ ሁሉ ነገር የሚያደርገው አላህ ነው ሱብሃነሁ ወተዓላ ሰው ልጅ አላህ የሰጠውን ጸጋ ሲክድ ደግሞ መጨረሻው እሳት ነው ነብይ አለይሂ ሰላም መጨረሻው እሳት ነው እሳት ነው አላህ ይጠብቀን አሜን ላ ኢላሃ ኢላላህ وعن سعد بن سنان رضي الله عن انس بن مالك رضي الله عنه عن عباده بن السامت رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال تقبلوا لي ستا اتقبل لكم بالجنه اذا حدث احدكم فلا يكذب
وإذا وعد فلا يخلف وإذا اؤتمن فلا يخن غضوا أبصاركم وكفوا أيديكم واحفظوا فروجكم رواه أبو يعلى رحمه الله نبي عليه الصلاة والسلام أرى نبي عليه الصلاة والسلام الله أكبر سدس نجر تقبلوني سدس نجر بتشا أصداتش سرو بطل أني دمو جنة لا يقبل أشوالله وين بدل الحديث أني غارانتي واستنا أصدل أشوالله جنة تاقني الله أشوالله شكل اللي بدنا إذا حدث أحدكم فلا يكذب اندات واشوال إمام غزالي رحمة الله عليه وشت كمينا قرسو قام اندات تكمل ألو لسفات أنبيون ألو ساعت تاوك أو واشوتون ألو أنت راسو شوشتم بسفات أم اندات تدافر اندو بسفات أم يدافر سو لونتم واشونو ونتن وشت أم سو دمو يمتعرشا مدفو يمتعرشا مدفو بحريا واشونتنا ألو الله يتبقى لذين ألو وانجل ألو وانجلن ياغا قادنيانا تدرق ألو وانجلن ياسو ساتاوكو يوانجل تنشنت لبوس تيغبالا يوانجل تنشنت لبوس كغبا كبائروس غبالو وانجلوا تلالو وانجلوس تيغبال لزيارو انداچو ستناغرو اتواشو قاله غباچوتن قال اتافرسو ستتامنو انداتكدو غدو ابصاركم ايناچون صبر ادرغو وكفوا ايديكم اجاچون ياز ادرغو واحفظوا فروجكم بلتاچونم كحرام طبقو ان ستس نغروچن كسراچو أني جنة تقبلها جوالا لو لجن لنا أنت جنة تقال قبلها جوالا النبي عليه السلام يا ربي الله وفقنا أبوه الله أكبر عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال أربع إذا كن فيك فلا عليك ما فاتك من الدنيا أربع إذا كن فيك فلا عليك ما فاتك من الدنيا حفظ أمانة وصدق حديث وحسن خليقة وعفة في طعمة رواه أحمد والطبراني رحمه الله وفي رواية نبي أمامة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أنا زعيم ببيت في ربض الجنة لمن ترك المراء وإن كان محقا وببيت في وسط الجنة لمن ترك الكذب وإن كان مازحا وببيت في أعلى الجنة لمن حسن خلقه رواه أبو داود رحمه الله عبد الله بن عمرو اللهم الكام سراج دلاج نبي عليه الصلاة والسلام أراك سفاك الله جوال الدنيا لا إله من لا تأجل نقر من من دات تسبوله من من اللي فاتش ما بشروه أراك بحري كالله جوال والله استنى بسيطة من الله الله سبحانه وتعالى لما أنه بسيطة أولو بالله بوث لالله سونه الله بسيطة أراك سفاك الله جوال دون أولو دنيا لا إله من لا تأجل نقر تسبوه والله الله جوال حفظ أمانة عندنا أمانة متبك يسونم يون يا الله نم أمانة متبك سبحانه وتعالى በጣም ቀላል ነው ህፍዙ አማና ማለት በጣም ቀንሙሉ የሚያዙ ነው ያኛውም ቢሮ ባለበት ሐላፍትና ያኛውም ነጋዴ ባለበት ሐላፍትና ያኛውም አስተማሪ ነው ባለበት ሐላፍትና እያንዳንዱ አማናው ነው كلكم راء وكلكم مسؤول عن رعيته ሁላችሁም እረኞች አላህ ይጠይቃችኋል በእያንዳንዱ ሱብሃነሁ ወተዓላ ታሪያሉ ህፍዙ አማና አማና መጠበቅ ይሄ ሁላ ሁላችን ወንድሞቼ وقسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا أهم يقسمون رحمة ربك؟ ما أنهم يكافروا على الله أنهم لا أنهم تقولوا لكم نظام الله وجعلنا بعضكم الله أنني يقرره أجو يبتعتن كواجو أنهم انجنر أنهم منام أنني يكافر كواجو على الله سبحانه وتعالى تعالى هلهم الله يسكمت أنبوتا هلهم أمانانو إيان لأننا الله في المتأيك أجن أي كرم سبحانه وتعالى እዚህ መጀመሪያው ሐላፍትና ነው አማናችንን መጠበቅ ነው ሁለተኛ ወሲድቁ ሐዲጂ ሁለተኛ ተናጋሪነት እንደዚህ ነርግላች ቢሮስ እንደዚህ ያረጋል በቃ እንደዚህ ይደረጋ አንተ ማታረጋው ነገር መጀመሪያ አውቀህ መናገሩ ራስ ውሸት ሁለት ወንጀል ሊሆን ነው ስባል ውሸት አለ መናገር በሁሉም ሐለት ላይ ንግግራችንን እውነት ማድረግ ከአላህ ጋር ደግሞ እውነተኛ መሆን ሱብሃነሁ ወተዓላ ከማን ጋር አላህ ጋር يزنك أمي تقمو لونا تنجوش بيتشان إلى الله سبحانه وتعالى ست نور ونتنيا نورو نور مالكو يوشت نورو اندات نور ألا ما بيسمون يوشت نورو نو اللهن أوكو منور يونت نورو نو كسوغا سلام مون كخلقوغا سلام مون الله لمن نفترين انديت منور ألا بين أوكو منور مروسو
ወንድነት ነው እነተኛነት ነው አላህ ወንድ ያርገና ነፃነትም የበላይነትም ያለው እዚህ ውስጥ ነው ከዚህ ውጪ ማንኛውም ቦታ አይደለም ነፃነትም የበላይነትም ስለዚህ ዘሊል ነው የምትሆነው ወራዳ ነው ባሪያ ነው የምትሆነው አላህ ይጠብቀና ነፃነትም ያለው የበላይነትም ያለው ጀግንነትም ያለው ኃይለኝነትም ያለው ማንጋ ነው አላህ እኛሉ ፍምሳቱስ ባህሩን ፍምሳቱስ እየፈለግ ነው ትለፋላ አሉ ትለፋለ እንጂ አበደን አታገኘው ማለት ነፃኛሉ ሲጥቅ እነተኛ በመንግግራችን ሁነት በተግባራች ከአላህ ጋር እነተኛ መሆን ሱብሃነሁ ወተዓላ ጥሩ ስነምግባር ከማንኛውም ጋር ደግሞ ጥሩ ስነምግባር መኖር ሌላ አሉ ምን በላው ነገር ተቀንደ ባርከ ባልን ነገር ሐራሙስ ሳትገባ እያንዳንዱ የምትበላው ወለዱስ እንዳትገባ ማምታታዙ ነው አሁን ሰለላሁ ዐለይሂ ነብይ አላሁ ወሰለም ውሸት ውሸት ተናግሮ የሚመጣ ገንዘብ ሰው ሐራም ካልተዋሸ አይበላምና አሩ ውሸት ያምታታ የሚመጣው ገንዘብ ሐራም ወለድ የባንክ ቤቱን ብቻ ነው እዚህ ጋር ሐራም እየሰራ ነው ሐራም በልቶ የሚሰግደው ሰላት እንዴት ነው አሉ ሱብሃነሁ ወተዓላ ለዚህ በእያንዳንዱ ቦታ መቃቃት እንዴት ነው ማስገባው ነገር ማውቀ እነዚህን አራት ሲፋ ይዞ የመጣ ሰው የላላ ላለፈ ነገር እንዳታስባሉ ሰይዳችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ይፍቀና الله اكبر وعن ابي سعيد رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال من تواضع لله درجه يرفعه الله درجه حتى يجعله في اعلى عليين ومن تكبر على الله درجه يدعه الله درجه حتى يجعله في اسفل السافلين ولو كان احدكم يعمل في صخره سما ليس عليها باب ولا قوه لخرج ما غيبه للناس كائنا ما كان رواه ابن ماجه رحمه الله وفي روايه قال رسول الله صلى الله عليه وسلم كل من تواضع لاخيه المسلم رفعه الله ومن ارتفع عليه وضعه الله رواه الطبراني رحمه الله أبا سعيد الخدري اللهم الكام سرات الله النبي عليه الصلاة والسلام ما أنه لا الله بلو يتنان نسواله لا الله بلو تواضعه ما أسواله تدلل القلب لعلام الغيوب نعلم لبا لبا هلو وست أواك إلهونه الله ما التنانس ياوك أنيان من؟ الله ياوك أنيان وست يالهم ياكو يزاهر تواضعه أرلمانه عندنا نسواله ابن عطاء الله سكندري በሶቤ ዲርናሉ ነደባላይ ነው ሁሉም ያለው መሬት ላይ ቀመጥናሉ እኔ ቦታ ይዛ ነበር ተዋዱ ተዋዱ እዚ ተዋዱ እዚ መቀመጡ ከነዛ ሰዎች ቢበልጥ ሆነ ይሄ ክብር ላይ ነው ያለው መሬትም ቁጭ ብሎ ክብር አለበታል ተዋዱ ማለት አላም አልዑዩብ ረብ አልዒዛ ወልጀላል ውስጥ አዋቂ ለሆነው አላህ እሱ ፊት ስትቆም ስትሄድም ወላ ተምሺ ፊል አርዲ መራህን ምድር ላይ ስትሄድ የኩራት አካሄድ አቲ ረጋ ብለህ ተናንሰህ አቀርቅረ الذين يمشون على الارض هونا رقابلو ميدونا تشو ايهو توادو مالك لما يايه وسط اواقي وطلق اواقي لهونو الله متنارس لو توادو مالك ترى لا الله بلوالو الذين مسلم صاروا وسط لا اله الا الله صلى الله ايه لا اله الا الله كبر متنارس يينو توادو لا الله بلو يتنانس صولو الله كف يا درغوالو اعلى اليين يمترجه درجه الله جنته كف اسكي ادرغو الله يبلاي ادرغولو لله بلا يتنانس اني جن ابلطالو ودلاي راسو كف كف يدري الله اسفل سافلين يمتاج اسكم يادرغوس يواردو على نفسه سبحانه وتعالى الله يتبكن سبحانه لذي الله بنو متنانس ول دار الدنيا يفتنا هاجرنيت بحرياچن فيتاچن دميلايو بهيراچن دميلايو وفرتاچن دميلاي يولاچن بحري يلايال لذي وجعلنا بعدكم لبعض فتنه ارس برس فتنا اتصبرون ማናችሁ ሰብር እንደሚያደርግ ልናያችሁ ነው ካና ረቡካ ባሲር አላህ ያያያችሁ ነው አላህ ሱብሃነሁ ወተዓላ አላህ ያሳውቀና አንድ አድርሽ አላሁ አክበር وعن ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال ليس الشديد بالسرعه انما الشديد الذي يملك نفسه عند الغضب في روايه قال رسول الله صلى الله عليه وسلم السرعه كل السرعه الذي يغضب فيشتد غضبه ويحمر وجهه ويقشعر جلده فيسرع غضبه الله اكبر الله يستر ابي مالك
አባ ሁረይራ አላህ መልካም ስራቸው ይደላቸው ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም ጀግና ሰው ብሎ ማለት ጀግና ሰው ብሎ ማለት ኢነማ ሸዲዱ ቢስራቲ ሰውን እንደው ሚጥል ሰው ሚያፈርጥ ሰው ሚመታ ሰው ጉልበቱን ላሩ الذي يملك نفسه عند الغضب ንዴቱ ብልጭ ሲልበት ዋጣው ጠጣው ገልብጣው ፍርዘው ምናምን በመትልበት ግዜ ንዴት ማዋጥ ነው አሉ ወንድነት አሉ አላህ ወንድ ያርገና ንብይ አለይሂ ሰላም ነው አስሩአቱ ኩሉ ስራ የጀግንነት ሁላ ትልቁ ጀግንነት ትልቅ አቡ አሸናፊነት አረ ሶስ ግዜ አሉ الذي يغضب ንዴት ይመጣብ ፈይስተዱ ንዴቱ ፍልት ሲፈላል ወያህመሩ ፊቱ ቀላሲላል እንደዛም ቆዳው ይሄ ደምሱሩላ ሲወጣ السرعه يزنسات نديت واط ميادرك وند سو ينهو نو ابو لبيال عندنا منجدنا شوابر اراتنيان تشج ادرغنا منامن ادرغنا لا لو هي وندنا لا يا مسلم باهري ما ادرنا الله يسوك جيت هنيا لو حقيقه من دم مفلق اندالبن لمن دم نور مان دم يانورن مان دم ياسادرن مان عالم ياسادرات مهونون يمران مان دهونه يانورن مان اندال غنا الغبان ما والله وند ያኑረን ያለው አላህ እኛ ማኖር ምን ፈልጉ አኑረን ምን ፈል ምን ነው መخلوቅ አሉ መخلوቅ አስለም በእጁ ምን አለው አሉ ባዶ ከረጢት ቁላ ነው አሉ ቁላ በጠቅላላ በጠቅላላ ከላይ እስከታች ምንም ነገር በእጁ ላይምልኩም ምንም የላቸው ምን ይልንገራል ላይምልኩም ሞተን ولا حياتن ولا نشورا ميقلي مخلوق تلالا ميانوري مخلوق هيك قالي بقى نورو يستاكلال لا اله الا الله بل نورو مياساكلهم نورو ميابلاشهم نورون اندو طرو نورو ميار ما نو الله فمنو ما نورك من عمل صالحا صلوا على النبي الله من عمل صالحا ما نو خير سرا من ذكر او انثى سيت ميون وند الله وند بيتا من ذكر او انثى وهو مؤمن ايمان يالو خير سرا فلنحيينه حياه طيبه طرورو نارو الله سبحانه وتعالى سلطان سلاذ حفظ سلاغني غربس سلالو اوكس سلالو لا لا الله كزي قال متاس هي طرورو ميبالو دمو صلوا على النبي الله صلي طرورو ميبالو كغنزب قاعد يازه كسلطان قاعد يازه كغربت قاعد يازه كوقت قاعد يازه ايدلم طرورو انوره له سيل راس الله يوستن نو لذي نو ابراهيم نادهمكم يبلوت درق انجرا بوها نكرو نبر يبلوت والله لو عرفوا الملوك وابناء الملوك صلوا على النبي اللهم صل وسلم نغوسوچنا ينغوس لجوج بياقو نورون ما نحن فيه انيا يمناغيو راحه دستا من مالت نو لترغمو وجي اتفلك منم يلم مالو وجي ظاهر ادلم سولج ميكمتو ظاهر اندفلغه بيامر اندفلغه سولا ما شاء الله بيعجبجبلم منغر بيلقلم مشت نو وسته كالله قال لا اله الا انت نو انيا كو سوج يالنا راحه بياقنو لحاربونا بالسيوف والله بسيف ينطقون نبر كن اياكوتو ما بغرتلم يوستنو راحه يوستنو طمانينا يوستنو دستام يوستنو يبلاينتم يوستنو سلامس سلامس يوستنو سلام يوستنو انيا كو هون كلاچن يبلطو يتربشو وسطاچن نو نارم كلا يبلط يتربشن وسطنو يتربشن ፍራቻውም ትልቅነቱም ድንጋጤውም ያለው የት ነው ውስጥ ነው ውስጣችን ነው ተረብሽን ያለው ለዚህ ምን ይሻል اللهم انت السلام ومنك السلام ምናምኖች ቢበዙ አትበላሉ ምናምኖች ቢበዙ የሚያመጡት ነገር የለም لا اله الا الله ሰላም ያመጣ ማን الله የሰላም ባለቤት ማን الله አይ ሰላም ሰላምን አሉ ሰላም ባንዲራ ነጭ ባንዲራ ነጭ እርግ በመላክ ፈልገው አሉ لا اله الا الله ሰላም ያመጣ ማን ነው الله እኛ ሁላችንም والله لله بنوننا بنستاكل ሌላው ተውታል عمر ابن عبد العزيز وجرجع قيسار بتشاچو نبروا الله انفروا كالله الاچو الىك استاكروا سلام والله لو جبريو تكولانا فيل عند لا ينور نبروا كشي كيلو متر بلاي نبرالو يالبت هاجر تكولا فيلن يبلاچ كزي بيتو سال گبتو مالقس جمرالو مندنو سيبارالو عمر ابن عبد العزيز موتوال انديتا وكلو اني ارسمهم كن في تكولا فيلن بلا بيني عمر يالو هنا يدركم يدبراچو يا الله ما عرف اصف اذا درجه درساچو الله سبحان الله عالم سلام هونچ انيا زي يالنو اللهم بنفرانن عيناچن الله اندي يفلغو سراچن الله اندي يفلغو غلبتاچن الله انيا كوارو الله تتنو انيا اندي يفلغو نو يالنو يالنو كذا بقى سلام بنفلغال منفلغو دمو سلام كالله صحون كمخلوق متاين منظر يلبس نو منصر مخلوق ميازين نو والله وندمو
ዚኖ አላህ አንፍራ አላህ አንፍራ በየጁማው በየኹጥባው አላህ አንፍራ ጆሮ የለንም እንደፈለክ ጮህ አላህ አሚፈራ አላህ ለሚያክሰው አላህ አንፍራ አንቢ ሲባላሉ ኮማንድ ፖስት ነው ሲባላሉ ሁሉ ማለት ያለ والله ወንድሞች በጣም ሚያስቅ ነገር ሳይሆን ደም ያስለቅስ ነበር አሉ አላህ አንፍራ ሲባል የሚሄዱ አይቆማል ይላሉ ሰዎች ባፋሉ ውስጣችን ግን ባዶ ሆነ አላህ አንፍራ ከሚሉን እኮ ቢደረ ብክራ ያፍራ ብሉ አደም ይዘል እንደዚህ አደም እጃ ጣምረን እንቀመጥ ነበር والله ወንድሞች ደም ያስለቅስ ጉዳይ ራሳችን የት ነው ያለነው ምን ላይ ነው ያለነው የትና አላወቅ ነው የት ነው የምንሄደው የት ነው የምንሄደው الله قال واتقوا زارنا تمكذوا واتقوا يوما ترجعون فيه الى الله يا زارنا تمكذ كرسيوانا تمكذ قلبتنا تمكذ بهرنا تمكذ ما تشرش شنو قال والله الله سبحانه ما قال الله ما له وقت بهر يلم من النجر يلم على بتشان اجل اجل نوت الله في تبال الله راقوتنا الله نديتنا الله يا زانك لذي نفس وكفنا الله ميتيكن በጀማ አልከበላ ለዚ እኔ ማነኝ ምን እንደነኝ ራስን ተመልከት እዚ ፊሰቢላ ዳዕዋ ኑጣ እንልፋ ወንድሞቼ የነቢ ስራ ነው አላህ የሰጠን ስራ ነው ይሄ ደሞ አሉ ሰለላሁ ዐለ ነቢ ለምን ነው ጀማ እንዲበዛ አይደለም አሉ ማህበር እንዲበዛ አይደለም አንተ ሰው ልጅ ውድነ ውድነት ካላወክ ግን እንዳንተ አላህ ከሰለቀው ኸልቅ ርካሽ የለም አሉ ደሙ ደመከልም የሆነው ዛሬ ሙስሊም ነው ወይስ እንደ ነው አለማችን ላይ እንደውም ካፊሩ ያጨበጨበ ነው አሉ ጎን ላይ ቁጭ ብሎ እየሳቀ ነው አሉ ሙስሊሙ ላይ እዛ ደም ይፈሰው ሙስሊም እዛ ደም ለምን አሉ የለም አሉ ውስጥ እኛ ለአላህ ዘዝ ደንታ ስላጣራሉ አላህ ለኛም ደንታ አጣራልና ለዚህ ሁላችንም መልስ ብለው ለአላህ እስትግፋር ደሙ ራሳችን ቢሮ ሰራተኛ ነኝ ምናዘር ዳ እኔ ያአላህ ቢሮ ሰራተኛ ነኝ ወደ አላህ ፍጣሪ ነኝ በሄድንበት ቦታ ሰዎች ወደ አላህ እንዘን ረህመት ማለት ይሄ ነው ሰዎች ከአላህ ጋር አላህ እንዲፈሩ አላህ እንዲያውቁ ማድረግ ነው እንጂ የምግብና የልብስ አይደለም የምግብና የልብስ ራሱ የለንም እንኳን እዚህ ነው ወንድሞች እዚህ በሄድንበት ቦታ ስሞች ወደ አላህ ካላህ ጋር ለማገናኘት ሙስሊምን ኢንሻአላህ ወተመለከተ ኢንሻአላህ ዛሬ እህትጋፍ እዛ አለን ሁላችንም ለማገናኘት ሙስሊምን አንሽ ቢስሚላህ አልሐምዱሊላህ والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم يا رب اجعلنا لآلائك ذاكرين امين اللهم اجعلنا لآلائك ذاكرين امين نعمائك شاكرين امين بلائك صابرين امين لوجهك الكريم ناظرين يا رب العالمين آمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مباركا مرحوما تفرقنا من بعده تفرقا مباركا معصوما لا تجعل فينا ولا معنا لا فاق بلا شقي ولا مطرود ولا محروم اللهم اخرج من قلوبنا آلاء غيرك وجلال غيرك وخوف غيرك وحب غيرك وجمال غيرك يا رب العالمين اللهم ادخل في قلوبنا عظمتك وكبرياءك وآلاءك وجلالك وجمالك يا رب العالمين اللهم نور قلوبنا بنور معرفتك يا رب نور قلوبنا بنور معرفتك وجه قلوبنا إليك وجه قلوب العباد إليك يا كريم اللهم حوجنا إليك ولا تحوجنا إلى غيرك وجهنا إليك ولا توجهنا إلى غيرك ردنا ورد شبابنا ونسانا شيوخنا إلى دينك ولا جهد دينك اللهم أخرجنا في سبيلك في مشارك في الارض ومغاربها صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم سبحان ربي رب العزه عما يصفون والسلام على المرسلين والحمد لله